راڻن ذليلن سان ڦاسي آئون گورنمينٽ خساري ۾ آ ڪنهن مهل گاڏو ساڻ اٿن ڪنهن مهل ڇا ساڻ اٿن ادا ڪاڏي وئي بيهو. جي سائين. ڪاڏي. سائين هي مريض چاڪ ڪونهي ڊاڪٽر ڏي وٺي ٿو وڃانس. ويهار ويهار مريض کي ويهار ڀا ناڪو ڏسي ٿو ناڪو منشي لڳا ويٺا آهيون اسان. ويهه ويهه پٽ. خيال سان خيال سان سائين هي ته. نه نه مان هن کي بس هيئن تڪليف گهڻي منڍي تي رک ها ڇا اٿس ڪهڙي تڪليف اٿس. سائين هي صفا فل لڳي ٿو. ڏڪي ٿو پيو سائين صفا اصل ماني کائڻ مهل وات ئي پٽجي ٿو وڃيس. ها ٻڌي سائين هاڻي اسان کي مريض ساڻ ته. ها ڇا ٿيو آ؟ پيٽ سور. سائين پيٽ ۾ سور اٿس ته جلدي ڊاڪٽر ڏي وٺي هلنداسين. بابا تون ناڪو ڏي ناڪو ڏي بس کڻ پنهنجي کي ناڪو ڏي. فٽافٽ. سائين هاڻي مريض گورنمينٽ پاڻ خساري ۾ لڳو پيو آ اسان اڳ ۾ ذليل آهيون عمران خان جا نوان نوان تبديليون ٻڌي ٻڌي اسان جو ته مٿو ئي خراب ٿي ويو آ. جلدي ڪر بس پئسا ڏي وٺ. سائين اسان غريب ماڻهو اسان ته ڏوهه ڪونه ڪيو آ اسان مريض ساڻ مريض صفا چاڪ ڪونهي ادا. بيماري ڪهڙي اٿس بابا؟ بيماري سائين وات ۾ سور اٿس ۽ وات جو پٽي ٿو ماني کائڻ مهل وات سڄو پٽجي ٿو وڃي ٻڌي سائين ۽ وار به ننڍي هوندي کان وٺي ڪارا اٿس ٻڌي سائين. اڙي اهو ته وڏو مرض اٿس پوء ته. ها سائين. هاڻي ڪهڙو مسئلو اٿس جيڪو هاڻي وٺي ٿو. ماني کائي الاهي کاڌائين ۽ ماني کائڻ کان پوء وري ماني ڇڏي ٿو ڏي هڪدم. وڌيڪ نه ٿو کائي پيٽ ڀرڻ کان پوء ٻڌي سائين. هاڻي اهو بيمار بابا هاڻي تون وٺي وڃيس سڄو وٺي وڃيس جيڪو آ جلدي ڪر ناڪو ڪر ناڪو ڪر ناڪو ناڪو سائين ڪونهي شناختي ڪارڊ ڪڍ شناختي ڪارڊ ڪڍ بابا ڇا آهي مريض جو شناختي ڪارڊ ڪڍ يا پنهنجو ڪڍ جلدي ڪر مسئلو ڪارڊ اٿي نه ڀاڳا رجسٽر ڪيون ڪونهي سائين هن کي ڪونهي ڪارڊ بابا تون ناڪو ڪڍ ناڪو ڪڍ بس تون ڇو جو مسئلو آ مريض جو ناڪو ڪڍ بس تون نڪر نڪر ها ڪڍ هٿ سائين همراهه اسان جو صفا سيريس آ. ڪا ڳالهه نه ڪا ڳالهه نه ٺيڪ آ هلو. بقايا ڏيو نه سائين. سائين بقايا ڏينداسين نه تون موٽي اچجانء موٽ تي وٺجانء. سائين هي مريض ساڻا هودي ڊاڪٽر به ڪا سائين نه ٿي آيا. نه آهن سائين هي به هاڻي هاڻي ولو وياجي کان وٺي آيو آهيان وياج تي سائين. اڙي يار پو هل ڀلا ڏي پو ماڻهو ڀلو آ تون اجرڪ لائي ڏي اجرڪ لائي ڏي وٺ سائين پئسا وٺ وٺ اجرڪ لائي ڏي تون واپسي اچجانء اڙي ويهه ته سهي ڇا ٿئي ٿي. پيٽ ۾ سور. پيٽ ۾ سور ٿي اٿيو ٿو وڃي. تڪليف الاهي. کڻ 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 کڻو. هلڻ جي کڻ. آرام سان آرام سان. اوئي اوئي ڪاڏي ڪاڏي ڇا آهي سائين ڪاڏي ڀاء ڪاڏي ٿو وڃي ناڪو ڏي ائين ٿو ڪيئن وڃي چونپل ڇڪل ڪڍائڻ ٿو وڃان چونپل ڇڪل بي هتي بي هتي بي مان تنهنجو نوڪر آهيان مان بيٺو هجان حوالا ڪيان ڇا هن کي منهن کان پري ڪر منهن کان ته پري ڪر وري ٿو مون تي اڇا آهي ڪاڏي ٿو وڃي چونپل ڇڪي پيو آهي ڪڍائڻ ٿو وڃان اهو ته مون کي خبر آهي تون ناڪو ڏي چونپل جو ناڪو. ناڪو هر شيء جو آ، بخش ٿيڻو ئي ناهي ناڪو بابا. مهانگائي جو دور آ، تبديلي آهي. هن هن ڪهڙو قصور ڪيو آ؟ ان پري ته ڪريس ڌپ اٿس الائي گونهه ۾ ڪچائي آيو آهيان الائي ڇا آهي. ها ناڪو ڏي بابا رک رک هتي رک رک ڪمر رک. نه کڻي ويندين. کڻي ويندم مان ۽ ڪرسي ڇڏي هليو ويندم. کڻي ويندين. مئا پوء تون ناڪو ڏي بس تون اڏر نه اڏر نه. چونپل جو ناڪو ٿيندو آ ڇا؟ ناڪو آهي بابا بخش ناهي بي بي هتي پڙهيل آهين؟ هي لسٽ ڏيکاريان ڇا ڇا جو ناڪو آ؟ پڙهيل آ. هن کي ته پري ڪر موئي کي منهن تي گهورينس ٿو ويٺو منحوس تون جلدي ڪر اهو مون کي ناڪو ڏي ته پوء تون ڇڏيان ٿي ٻي ڳالهه يار اهو ناڪو ڏي ناڪي کان سواء ڪجهه نه ٿيندي حل ئي نه ٿيندي مسئلو ئي حل نه ٿيندو. مان مسڪين آ سائين. مسڪين آ ته ناڪو ڏي نه هي ڪهڙو طريقو آ مسڪين آ مسڪينن تي به ناڪو آ ائين ناهي. سائين هڪ ته مان کي معاف هن کي ته پري ڪر موئي کي تون ڦاسي ويو مان توسان ميان اي لت گهوري گهوري مون کي ته ڪنو ڪيو ٿي جلدي ڪر. سائين هڪ ته مان کي ماري ڇڏيو آ ٻيو وري توهان جون ناجائزيون وڌي ويون آهن. ڇا ڪهڙي ناجائزي آهي ناڪو وٺڻ ڪو ناجائزي آهي؟ ناجائزي ناهي ٻيو ڇا آهي؟ بابا تون ناجائزي سمجهين ڪجهه به سمجهين مون کي جلدي ۾ ناڪو ڏي مان ڪجهه قرآن جو قسم مسڪين. اڙي هن کي ته پرتي ڪر ميان چونپل کي هٿ هڻائي هڻائي ڇتو ڪيو ٿي. ڏي بس ناڪو ڏي جلدي ڪر. مان مسڪين آهيان ابي جو قسم روپيو نه آهي. هي هي چمپل صحيح آ؟ ها. رک هتي رک. نه کڻي ويندين. هي ناڪي ۾ ڏي موٽي اچي پنهنجو کڻجانء مون کان ناڪو ڏئي پئسا وڃي بس پنهنجو کڻي وڃجانء. گهڻو لڳندو؟ اهو 50 روپيو لڳندو رک. 50 روپيا چوپل نه ٺاهيل آهن. گهڻي جا ٿي چوپل؟ هي هاڻي ته ڇڪل آهن. چوٿون حصو ناڪي تي آ بس ٻڌاء گهڻي جو آ؟ سائين مان 80 روپيا وٺي آيو آهيان. 80 روپيا جو چوٿون حصو گهڻو ٿو ٿئي؟ 10 روپيا. ڇا پڙهيو ڇا آهين تون؟ الف حق. ها ته تون 80 روپيا جا چوٿون حصو ٿئي ٿو 40 نه 40 40 کان اڌ ڪڍيس 20 20 روپيا ٿين ٿا رک رک 20 روپيا. ٿين ٿا. ناڪو 20 رپئي کان ڏيان ته. مسڪين آ سائين. هن کي ته پري ڪر مئا تون ته مان سان. پوء هي وڻئي ٿو؟ وڻي نٿو رکيس نه هتي بس رک رک هل هاڻي هلڻ ڏي. مان الله پڄندو. ها هاڻي الله عمران کي پڄائي اسان کي ڇا پڄائيندي. گورنمينٽ اهو ٿو هلائي اسان ته ملازم آهيون. छोटे का बच्चा देखो पीछा करता है किशमिश वाले ए किशमिश वाटो किशमिश पुराने जूते खणी अचो किशमिश वटो اچ توکي مان जूता खणी वटो जूता खणी वटो किशमिश वटो किशमिश बादामी अखरोट किशमिश वाले هيڏي هيڏي. क्या क्या चाहिए तुम्हारे को؟ ڇا ساڻ ٿي لالا؟ ڇا ساڻ؟ کشمش ساڻ. رک رک هتي کشمش رک. ڪهڙو ٿو خبر هڪ ڪون ڏيندو. خبر کي ڇڏ ناڪي منشي. مان کيش سان نه ڏيندو. ڏيڻو پوندو ناڪو. بابا ٺين ڊبا چمپل تنهنجو ڏيندو ته مان توکي ڏيندو. چمپل؟ تنهنجو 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 چپل ڏيندو ته مان توکي ڏيندو. ناڪو ڏي مونکي. اوئي کشمش والي. ناڪو ناڪو ڏي. ڀائي تمهاري ساٿ ڪيا مسئلا هي پاگل هي. مسئلا ناڪو آهي اري گورنمينٽ ناڪو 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 ديتا ناڪو ديتا. هن اس تي مان مري ويو آهيان صبح کان وٺي ويهي ويهي. تون مري ويو آهين ته مان ڇا ڪران؟ ناڪو ڏي پوء نڪر نه بابا مان کشمش کپائيندو. بند آهي تون رستو. هتي ڪهڙو تنهنجو ٽرين ايندو آهي تون بند ڪندو آهين. ٽرين گورنمينٽ جو آهي روڊ. گورنمينٽ جو ته مان روڊ کان هيٺان ويندو. هيٺان ڪيئن ويندين مئا تون هي. مان چوان ٿي مان نه ڏيندي پئسا. نه ڏيندي ڪيئن تون؟ مان نه ڏيندي پئسا نه ڏيندي. مان چوان ٿي مان پئسا نه ڏيندي. ڪشمش واري. ناڪي کان سواء ڪجهه ڏيندو. ايڏا ڪتا مون کي تنگ ڪندي. مان کي ڪشمش وڪڻڻ ڏي نه. تون ناڪو ڏي بس ائين نڪري پئو. نه بابا ڪشمش واري نه ڏيندي مان لٽائڻ the مان ٻڌائيندي. نه ڪهڙي گورنمينٽ ۾ لکيل آ تون؟ گورنمينٽ ۾ ڪهڙي ۾ لکيل اٿئي اسان روزي کڻندي تون روزي کڻڻ نه ڏيندي. روزي ڪر توکي ڪير ٿو جهلي ناڪو ڏيئي نڪري پئو. ناڪو مان توکي ڪشمش جو ڏيندي جا. هي تون پاڻ هيڏو سارو گهمندو ٿو وتين. نه بابا چريو ٿيندي جا. مان هيٺان ويندي هيٺان ويندي مان ڳوٺ ۾ ويندي نه. ٻي ڳالهه آهي ڇا ٿيو ٿي؟ مان توکي نه ڏيندي مان ڳوٺ ۾ ويندي مان وٽ پئسا نه هوندي. مار پويس ٿڪن سان ماري ڇڏي پٺاڻ تون پٺاڻ جو ڪو ٻچو ئي ناهي. يار مان توکي ٻڌائيندي مان وٽ ڪٻاڙ هوندي مان وٽ کاتي پئسا هوندي ڪٻاڙ تون پنهنجي مٿي ۾ رکندي ته رکندي اڙي بابا رکندي وڏو بي فضيل تون ڪشمش ۾ ڪٻاڙ ملندي نه پئسا ته نه ملندي ڪٻاڙ ملي ٿو ته مانکي تون هيئن ڪر اهڙي ڪٻاڙ ۾ متان سٺو سامان هجي ناڪي ۾ ڏنيون وڃ اڙي يار ڪجهه به نه نه بابا مهنگا سامان هوندي ڪٻاڙ ۾ ڇريو ٿيندي ڇا معنيٰ ناڪي کي تون ڪا شيء سمجهين نٿو ڪٻاڙ جيترو به نٿو سمجهين. يار ڇو ناڪي منهنجي مٿان پٺاڻ جي مٿان ناڪو نه ٿيندي آهي. ناڪو هن روڊ تي هلڻ واري تي ناڪو آ. بابا مون کي گاڏي ته نه هوندي نه مان پنڌ ويندي. توکي وزن نه هنٽڻ ماري هٿ هل هل ٻيا به ڪسٽمر خراب ڪندو. سمجهي ويندي تون سمجهي ويندي ڪشمش والي. پٺاڻن سان ڪشمش والي. مري وياسي اڄ ناڪو مليو ئي نه هڪڙي به نه ڏنو آ هڪڙو اوڌر ڪرايو اجرڪ رکي ويو. ٻيو آيو هڪڙو چمپل ڪلاڪ منهنجي منهن ۾ گهوري گهوري اهو به پوء رکي ويو الائي ڪتو کڻي ويس الائي ڇا اهو مئو به ايندو هن سان پاسي وينداسين. پٺاڻ ته پٺاڻ وري بس قهر ڪري ويو. هي نسوار هڻي منهن ۾ منهنجي ۾ دڙنب ڪري ويو مون کي ڍپ ۾ مار پوي ماري ڇڏي. هاڻي وڃي 50 روپيه جو لڪس صابڻ ٿو وٺي تڙ انهي سان ڪيان ڪو انسانيت ۾ اچان. ڦاسي آهي هاڻي الله ڪري ڪو ڀاڳ وارو ماڻهو اچي ڪو ڀلو اچي ڪو اڄ پئسو ڏي نه ته مري وياسين سڀ. گورنمينٽ جي آني ٿو بيمار کي ڏسو بي بابو بي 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 ڇا آهي ڇا آهي ڪيرا ڪاڏي ٿو وڃي مان جمعدار آ جمعدار رک رک سامان رک سامان رک ناڪو ڏي. نه بابا سامان نه رکندم. ناڪو ڏيڻو پوندو ئي ائين ڪيئن ويندين. مان جمعدار آهيان. جمعدار هجي ڪجهه به هجي هتي ناڪو ڏيڻو ٿي صرف پاڻ اڪيلو وڃان ٻي ڳالهه آهي هيڏو سارو وزن ساڻ اٿئي. مان جمعدار آهيان نه جمعدار آهيان مان جمعدار آهيان. پوليس جو جمعدار تون. مان جمعدار آهيان. آهين پوليس جو جمعدار. بابا جمعدار آهيان نه چيومانء. ٻيلي کاتي جو جمعدار هوندين پڪ تون. جمعدار آن ڏسيو مائن. ليبر جو جمعدار آن تون. جمعدار آن چيو مائن جمعدار آن وڃڻ ڏي. ڪهڙو به آهين تون بيهه ته سهي. ڪهڙو به آهين تون ناڪو ڏيئي روانو. جمعدار ناڪو ڪيئن ڪجهه به ٿيندو ناڪو ڏيڻو پوندو. مان چوان ٿو مان جمعدار آن مون کي وڃڻ ڏي. توکي خبر ناهي مون تي قبيلي جو جمعدار هوندو هو هن سان ماکي ساڻ هوندو سمجهان ٿو سمجهان رک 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 سامان نه بس ائين ڪر پوء اهو ڊٻو پنهنجو رک. شفٽ ڪر ڪم کي. مان. ڇا آهي مان ڇا آهي؟ مان چوانء ٿو مان هن کي نه رکندم. اهو رکڻو پوندوئي. مان رکندم مان نه کڻندومانء. ٻڌايانء ٿو. ناڪو ڏئي پوء توکي ڏيندم تون دلجاء ڪر ائين توکي مان کڻڻ به نه ڏيندومانس. پاڻ کي کڻڻو پوندئي. ناڪو ڏيندين پوء ته پاڻ کڻندين نه. مان ڇو کڻان پوء تون کڻندين. مان ڪاڏي ڪيانس پوء. تون ڪاڏي به ڪريس. ڇا ٿي هن ۾. بس مان رکي ٿو ڏيان. هڻ. رک رک. هڻ. ڇا اٿس يار هن کي. مائي ڀلا تون ڪو هو آن ڇا ميونسپل جو جمعدار آ ڇا؟ باقي نه ته مان جو توکي چيو مان جمعدار آ. به سهي ته تون ڇا آهين هاڻي هٿ منهنجو ڪنو ڪري ڇڏي. مان ڇا ڇڏائي پاڻي ته کڻي آيو ڏئون. هاڻي هٿ ته ڌوئان. پوندئي خبر ته ڪيئن ٿو وٺي پري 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 ڪر. ابا هيڏي هار هار. ناڪو وٺي ويو نه ڏي خبر ڪيئن ماڻهن کي غريبن کي تنگ ڪندا هو هاڻي خبر پوندئي نه. تون کڻ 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 پنهنجو کڻ کڻ اڏ. نه بابا مان ڇو کڻان مان توکي پهريان چيو مان نه کڻندومانء. تون پهريان مون کي ٻڌايو مئا ته هن ۾ ڪنو سامان ساڻ آ کڻ پنهنجو کڻ. ڇا مان هوڪو ڏيان لائوڊ تي چوان. ٻڌايو مان نه لارائي نه لارائي. لڳان ٿو ڊاڪي منشي تون کڻي ڪهڙو شيء آيو. غريبن کي تنگ ڪيئن ڪندو آن. مان تون اهي پلاند مون کان ٿو وٺين. پلاند نه وٺان ڇڏيانء. تون جلدي ڪر کڻ پنهنجو سامان. نه کڻندم مان جمعدار آن. مون کي ته ڪرسي جي ڀڪ ۾ ويهڻ نه ٿو ڏي. نه کڻندومانء. کڻ نه کڻندومانء. کڻ کڻ. نه کڻندم. کڻ پٽ. پئسا ڏي ته کڻان ائين ڇو کڻان. گهڻا وٺندين مئا تون کڻ ته سهي. پهريان ته اهو چشمو لاهه. وڻي ٿو وڻي ٿو. توکي پئسا کپن ته بس پئسا ٿو ڏيانء نه. پئسا نه بابا مان پهريان چشمو وٺندم. اهو مونکي وڻي ٿو ڏاڍو. وٺ ڀڄ هلڻ جي ڪر. ڏاڍو جمعدار کي ٺهندو. اي ٽيڪجي ويم. هاڻي هيئن ڪر هيڏي ڪر هيڏي ڪر. هي گهڙي گهڻي ۾ ورتئي؟ هٿ ته نه وجهه مئا تون ته ڇا ڪندين گهڙي کي؟ لاهي ڏي لاهي ڏي پاڻ لاهي ڏي. چشمو ڏنومانء نه. نه بابا گهڙي به لاهي ڏي ائين مان ڪاٿي کڻان پاڻ کڻ نه ته مان وڃانء ٿو. مان هليو ويندومانء مان چوانء ٿو. وٺ تون وڃ نه تون کڻ پنهنجو ڏٻو کڻ. ڏاڍو ٺهندو هٿ ۾. ڏٻو کڻ. هتي ته هاڻي لڳان ٿو نه مان باقاعدي سان شاهه رخ خان. ڇا ٿو سمجهين؟ هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي آ هيڏي آ هاڻي کڻائڻو پوندئي. کڻ بابا تون جند ڇڏ تون مار پوي توسان ڦاسي ويو آهيان. هيڏي ڪر هيڏي ڪر هي ڇا چئي هي پئسا هٿ ته پري ڪر ها پئسا. ها ته ڏي پوء پئسا. هي جو سامان ڏنو مانء اڃا نه جا. نه ڀائي هتي ڪاٿي کڻائي گهڻا ڏينهن غريب هي ڪوندو مان پاڻ کڻي وڃي وار سمجهي ته ڀلو نه. گهڻا ڏينهن غريب پٽ پوريا اٿئي ڦاسي وئي يا ٿي جانو جمعدار جي لئي. پرسي کڻ تون کڻ جلدي ڪر. پئسا ڪڍي ته نه وئين نه ڪڍي وئين نه. سڀ پيا کڻ. هي ڪاٿي رکان هل. اڃا ڏي بابا اڃا هيڏئون پئسا پيا آهن. نه آهي هيڏئون هي مان نماز پڙهندو آهيان نمازي ماڻهو منهنجو هٿ خراب ڪري ڇڏيو. قميص سڄي لاهي ڏي قميص لاهي ڏي مونکي اعتبار ڪونهي قميص لاهي ڏي مونکي اعتبار ئي ڪونهي تو. کڻ بابا هٿ ٻڌا مان. مان کي قميص لاهي ڏي مان اعتبار نه ته پاڻ کڻ پاڻ کڻ مان نه کڻندومانء پاڻ کڻ کڻ ته خبر پوي قميص لاهي ڏي. وٺ بابا. ائين ڪاٿي ڇڏيانء. جلدي ڪر هاڻي کڻ جي ڪري ماڻهو اچن ٿا پئسا لڪائيندو پيو. بيعزتي ٿو ڪري منهنجو يا مار پوي. وري ته ماڻهن کي تون به نه پوريندين نه خبر پئجي وئي ٿي ته. ڇا سمجهين ٿو پاڻ کي؟ هلڻ جي ڪر. ان ۾ پئسا ته ڪونهن بڪ ۾. نه آهي وٺ بڪ به وٺ مئا تون وٺ وٺ مون کان سامان وٺ هل هل سڀ کڻان. ڇڏ ها منهنجو هل. ها ٻيو ڪجهه پاتل ڇا سلوار به لاهي ڏي. چمپل لاهي ڏي. وٺ چمپل وٺ وٺ منٽ ڪر هل ائين ڪر. هلڻ جي ڪر.